ڪنواري پنهنجي کي گهر. مون توکي ڇا چيو هو؟ ڇا چيو توهان؟ مون توکي اها نصيحت ڪئي هئي ته اڄ کان بعد منهنجي زمين ۾ تون نه ايندين. وڏيرا هي تنهنجي زمين نه آهي. ڪنهن جي زمين آ؟ اسان جي آ، اسان جي وڏن جي آ. تون رهندو اسان کي چوچڙي ٿو ڏين ته اسان جي زمين ناهي. مان توکي اڄ نه ڇڏيندس. وڏيرا اڃا اسان کي مجبور نه ڪر. ڇا جي تنهنجي مجبوري آ؟ اسان غريب آهون، شريف آهون. ڇا جي تنهنجي مجبوري آ؟ هي زمين اسان جي آ. مان ٿو چوان ته تنهنجي زمين ناهي، ڪير ٿو چئي تنهنجي زمين آ؟ جي اڄ ڏينهن کان بعد ۾ تو هتي اچي ڦسي ڪئي آ نه ته مان تنهنجو سر لاهه مان ڪتن کي ڏيندس. توکي هن ڳالهه جي خبر ناهي ته ڪير هان مان؟ اسان باقي چوڙيون ٻڌيون آهن. چوڙين جا پٽ، جي اڄ ڏينهن کان بعد ۾ ته جي تون هت آيو هين نه ته تنهنجو لاش ڳجهو کائينديون. مان ايندس هتي، ڏسان ته تون ڇا ٿو نه ايندين هتي تون. ڪهاڙي ڏي مون کي. هٽ. هليون هتان. ڪونه ويندس. اسان جي زمين تان. تون اڙي ڪير ٿيندو هين اسان جي هتي وڏيرن ۾ هٿ پائڻ وارو. وڏيرا سٺو نه ٿو ڪرين. زبان کي لگام ڏي. تون اسان جو هاري هين. تون اسان جي ٽڪرن تي پڄيو هين. ڇا ڇا ٽڪر آهن اسان جا. اسان جا تو حق کائي تون وڏيرو ٿيو هين. حق ٿو کائي اسان هن جا. چپ ڪري هليو وڃ. تون هليو وڃ هتان. هل. مان ٿو چوان ته اڄ ڏينهن کان بعد جي تون هت آيو هين نه ته مان تنهنجون ٽنگون پٽي ۽ ڪتن کي ڏيندس. سڃاڻ.